نازک صاحب۔ تاڑی نال استقبال کریسو اختر نازک صاحب۔ عزیزین محفل، السلام علیکم۔ تمام شعراء کرام توں، خصوصاً استاد شفقت عابد صاحب توں اجازت گھنساں۔ بسم اللہ۔ اے ساݙے سید دا پکھݨو ایں اݙرے، نہیں آیا ول اساں رل ڳئے ہیں۔ ساݙے سید دا پکھݨو ایں اݙرے، نہیں آیا ول اساں رل ڳئے ہیں۔ ہک ویلا ہا ٻہوں خوش ہاسے، ڳئے ویلا ڳل اساں رل ڳئے ہیں۔ ہݨ نازک آپ کوں نہیں لبھدے، آئے ایجھاں پل اساں رل ڳئے ہیں۔ اوندی سک دے سیک اچ سڑدے ہوئیں، ڳئی عمراں ڈھل اساں رل ڳئے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ داد دی خیر ہے، کجھ مسدس ہن، عارف ہلال صاحب نوں نظر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ شاکر کاشف صاحب۔ کہ وݨ پکھیاں کوں رو رو کے آدھے کھڑن، کول ساݙے تساں ہݨ کیوں آندے نی وے؟ ناطق صاحب، وݨ پکھیاں کوں رو رو کے آدھے کھڑن، کول ساݙے تساں ہݨ کیوں آندے نی وے؟ کیا وجہ ہے تساں ہݨ کیوں مونجھے ہیوے؟ ہݨ تاں خوشیاں دے وی گیت گاندے نی وے۔ پا کے کجلے تے جھمراں وی پیندے ہاوے، اڄ ہک ݙوجھے کوں ڈھیر بھاندے نی وے۔ اڳے بسوں تے امبلیاں چھڑیندے ناوے، پھل کردے کھڑن ہݨ تاں کھاندے نی وے۔ ساݙیاں لڑیاں سبھے تہاݙیاں مونجھاں دے وچ پیلے پترے بݨا کے ڈھویندیاں کھڑین۔ ساݙیاں لڑیاں سبھے پکھیاں کوں رو رو کے آدھے کھڑن، کول ساݙے تساں ہݨ کیوں آندے نی وے؟ کیا وجہ ہے تساں ہݨ کیوں مونجھے ہیوے؟ ہݨ تاں خوشیاں دے وی گیت گاندے نی وے۔ پا کے کجلے تے جھمراں وی پیندے ہاوے، اڄ ہک ݙوجھے کوں ڈھیر بھاندے نی وے۔ اڳے بسوں تے امبلیاں چھڑیندے ہاوے، پھل کردے کھڑن ہݨ تاں کھاندے نی وے۔ ساݙیاں لڑیاں سبھے تہاݙیاں مونجھاں دے وچ پیلے پترے بݨا کے ڈھویندیاں کھڑین۔ اڳے وانگوں ولا آلھݨے ول بݨاؤ، سکیاں لڑیاں وی تہاکوں سݙیندیاں کھڑین۔ پرنداں دا بیت، اے مونجھ ساکوں وی آندی ہے وسوں کیتے، انتے آوݨ کیتے اساں دل چا گھدن۔ زہر کھا کے اساں پیٹ بھر گھندے ہیں، پنڈوں کھاوݨ کیتے اساں دل چا گھدن۔ اساں غمناک غزلاں دے پردے۔ مونجھ ساکوں وی آندی ہے وسوں کیتے، انتے آوݨ کیتے اساں دل چا گھدن۔ زہر کھا کے اساں پیٹ بھر گھندے ہیں، پنڈوں کھاوݨ کیتے اساں دل چا گھدن۔ اساں غمناک غزلاں کوں پڑھدے ہسے، سہرے ڳاوݨ کیتے اساں دل چا گھدن۔ ساکوں ایجھی اتھوں ہݨ تاں خار آ ڳئی اے، اتھاں راہوݨ کیتے اساں دل چا گھدن۔ غور کر کے تاں ݙیکھو ایں دھرتی اتے، اتنیاں نسلاں ساݙیاں کیوں تباہ تھی ڳئین۔ کئی ہتھاں دے وچ، کئی گولی دے وچ، کئی پنجرے دے اندر سزا تھی ڳئین۔ وݨاں دا بیت کہ ہک واری تساں آلھݨے تاں بݨو، ہݨ حفاظت تہاݙی کریسوں اساں۔ رجب صاحب، ہک واری تساں آلھݨے تاں بݨو، ہݨ حفاظت تہاݙی کریسوں اساں۔ تساں چوڳاں کتھاہیں نہ ڳولݨ ونڄائے، تہاݙیاں ٻچیاں کوں چوڳاں کھویسوں اساں۔ اڳے جھوٹاں جو لڑیاں ہلیندے ہاوے، ہݨ چودھار لڑے ہلیسوں اساں۔ تساں خاموش تھی کے تے سݨدے رہوے، شاہ سیفل دے قصے سݨیسوں اساں۔ تساں آسو جݙاں اساں خوش تھی ویسوں، ساݙے لڑیاں تے پتریاں کوں رنگ لڳ ویسن۔ تساں نہ آسو تاں رب سݨدا کھڑے، ساݙے آپت دے وچ نہیں تاں جنگ لڳ ویسن۔ ولا پرنداں دا بیت کہ ونڄو، ساݙے پیو ماء جݙاں چوڳ ڳولݨ ونڄن، ول ولدے وی نہیں او ٹھک تھی ویندن۔ عارف صاحب مسدس ݙیکھسو کہ ساݙے پیو ماء جݙاں چوڳ ڳولݨ ونڄن، ول ولدے وی نہیں او ٹھک تھی ویندن۔ او مارݨ اتے دیر لیندے وی نہیں، بس ظالم دا ہکو او چک تھی ویندن۔ ساکوں دیگر ویلے ٻہوں بکھ لڳدی ہے، ساݙے ڳلے تے رو رو کے اک تھی ویندن۔ شام ویلے کھٻی اکھ پھرکݨ لڳے، ہݨ مارے ڳئین ساکوں پک تھی ویندن۔ تاکہ چادر یتیمی۔ ساݙے پیو ماء جݙاں چوڳ ڳولݨ ونڄن، ول ولدے وی نہیں او ٹھک تھی ویندن۔ ساݙے پیو ماء جݙاں چوڳ ڳولݨ ونڄن، ول ولدے وی نہیں او ٹھک تھی ویندن۔ او مارݨ اتے دیر لیندے وی نہیں، بس ظالم دا ہکو او چک تھی ویندن۔ ساکوں دیگر ویلے ٻہوں بکھ لڳدی ہے، ساݙے ڳلے تے رو رو کے اک تھی ویندن۔ شام ویلے کھٻی اکھ پھرکݨ لڳے، ہݨ مارے ڳئین ساکوں پک تھی ویندن۔ پا کے چادر یتیمی دی سر تے ولا، کئی بچدے ہسے، کئی مردے ہسے۔ جیڑھے بچدے ہسے ساکوں سدھ ہوندی ہے، تہوں تاں وسوں تے آوݨ کوں ݙردے ہسے۔ مسدس آخری ݙیسو حسرت صاحب کے۔ کیا بات ہے، سوہݨی۔ ونڄو رل مل کے رب سئیں کوں آکھو تساں، ساݙے سر توں اے ظالم ہٹایا ونڄے۔ ونڄو رل مل کے رب سئیں کوں آکھو تساں، ساݙے سر توں اے ظالم ہٹایا ونڄے۔ کیڑھے جرم اچ اے ساکوں مریندا ویندے، نال جلدی دے ساکوں ݙسایا ونڄے۔ ساݙیاں بکھاں تے تساں ولا مٹ ویسن، آب زمزم دا ہک گھٹ پلایا ونڄے۔ ساݙے چہرے تے رونق ولا ول آسی، جے ماواں ساݙیاں کوں جیوایا ونڄے۔ شاکر صاحب، بے موسم شکاری جݙاں ݙیہدے ہیں، اساں نازک انہاں تے ٻہوں رنج راہندے ہیں۔ اے پک ہے ساکوں اساں مارے ویسوں، تہوں تاں وسوں دی دنیا توں انج راہندے ہیں۔